هيل هن ۾ ڇا ٽماٽا ڪيان، ٽماٽا يا ڀينڊيون ڪيان. هيل اڳلي سال ۾ به بصر ڪيم، ڦوٽ ٿي وئي. بصر نه ڪيان هيل، بس ٽماٽا ۽ ڀينڊيون، ۽ اڃا ٿي سگهي ته ڪو ٻيو به ڪوڙو. باقي هي ته هاڻي هيڏو گاهه آهي، اهو حالي مال وارا وٺن ٿا ڪن ٿي ٿو، هن ۾ ڪجهه ڪيان. موسم به وي آء پي لڳي پيا آهي، اسان به هي ڪرڻو آهي نباغو. هلي ڇا ٿو ڏسي پيو نباغو؟ وڃي کي ڏسي ٿو ڇا ٿي ٿو، مغز خراب ٿي ٿو. ها، وعليڪم السلام، ڇا حال آ؟ خير آ. خوش آ؟ خير آ. هيڏي ڇا ٿو؟ هيڏي هي بني جو دنگ هتي هيو نه، هيڏي ڪيئن ويو؟ ها، هي دنگ تنهنجو اهو آ نه، هي هيڏو هيڏي تنهنجي هيڏي منهنجي. هيڏي وارو دنگ صحيح آ، هي بنو هتي هيو، هو هوڏي ويو آ ته هو هوڏي ويو آ هي. آئو زمين سڌي ڪرائي هيم نه، هيٺ مٿي هئي نه، پوء وري ليول ڪرائي هيم ته پوء وري هي ٻنو هڪڙو جيڪو آ سو هيڏي ڪري رکيم، هڪڙو هيڏي ڪري رکيم. هي بٽ ڪيم، مان چيو يار کيتي ڪيان ٿورو خلاصي ڪيان، معنيٰ جيئن ڀينڊيون خلاصي ٿين، ٽماٽا خلاصا ٿين نه، ان ڪري ٻنو هڪڙو هيڏي ڪيم، هڪڙو هيڏي ڪيم. مون پنهنجي پاسي ڪيان نه، منهنجو ٻنو ڇو سوري زمين جو؟ نه تنهنجو ڇو سوريندم، تنهنجو دنگ آهي نه، هي ڇا آهي؟ هي ته پري پاسي جو آهي نه، هي هن پاسي جو ڪاڏي ويو؟ ها؟ هن پاسي جو ته اهو ٿوڙ ٿئي ٿي، ٿوڙ سوريو آهي هالي. پوء ڇو سوري ٿورڙو؟ نه دنگ آهي ڇو، دل جاء ڪري دنگ آهي نه. اڙي هي ته پري زمين جو آهي، هن زمين جو معنيٰ هو هوڏي ڪيوي ته وري هو هوڏي ڪري ڇڏي، هي هتي وري ها ته منهنجو هيڏو هي دنگ آهي نه منهنجو، مان ڪريو آهي نه، ٻنو ڪڍيو آهي نه پنهنجو ڇو؟ ڇو ٻنو دنگ هتي هيو نه تنهنجو دنگ ته هي هيو نه. انڌو آهي ڇا، آهي نه هي دنگ آهي نه. نه هي هو ته پري ۾ آهي نه. مان ته ڏسان ٿو مان. ڇا ڏسندين بس؟ ڏسان ٿو مان چڱي. اڙي اڙي بابا نه مان پنهنجو دنگ آ منهنجو آ. سورائي ته هو. نه نه منهنجو آهي، منهنجي آئي هتي منهنجو دنگ آ ٻنو آ اهو. صحيح آ، مان تو ڏسان ٿو. ڇا ڏسان ٿو بس؟ چڱي طرح توکي ڏسان. نه نه ته ها تون ڏسجان، مان پنهنجي زمين آ منهنجي. ڏسان ٿو. ها هل. چل رها ماڻهو. بس دنگ آهي، هيڏو دنگ آهي نه، هيڏو دنگ آهي منهنجو هي نڪتل آ نه. اڇا اڇا، ڪير آهي هي؟ هي امراء هي باغ وري اڄ به آيو آ، ڪلهه به آيو، اڄ به آيو. هي ڪير وٺي آيو؟ السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڪهڙا حال آهن؟ خير؟ ها مير خان خوش آ. ڪلهه هرون ڀرون مان سان وڙهين پيو، جهڳڙا ڪرين پيو. ڪلهه توکي ڏسان ٿو، تون ڳالهائي پيا. ادا تپيدار آهيان پاڻ. جي جي. هتان آهيو؟ اڇا. هي زمينون ومينون جا جيڪي کاتا آهن اهي مان ئي ٺاهيندو آهيان. ها. ٺيڪ آ ڀائو مونکي ٻڌايو توهان هن جي زمين تي ڪافي قبضو ڪيو آ، ڪافي ڳپر جيڪو آ هي وٺي آيو توهان کي. ٽڪرو هي پورو ٻنو چئي ٿو ته قبضو ڪيو اٿئي. نه سائين اصل ۾ اسان جو دنگ آ اهو ٻنو، هي ٿورو ٿورو ڏي، هي ڏسو ها سائين. ها هي ڏسو. ها ته هي دنگ آ نه، هاڻي هن پاسي زمين هن جي، هن پاسي زمين منهنجي. نه نه هي ته سڌو سنئون آ نه، ڏسو. ها هي ڏسو. هي سڌو سنئون آ، هتي هجڻ کپي سڌو، هيڏانهن هجڻ کپي سڌو، صحيح آ ته توهان هوڏي وڌائي ڇڏيو آ، هيڏانهن هيڏانهن وڌائي ڇڏيو آ، هيترا ٽڪرا توهان وڌائي ٿا ڇڏيو، هي چئي ٿو هر دفعي ائين توهان وڌائيندا رهندا آهيو. نه هي ته مان بٺ هيو آ سائين، مان هن ۾ معنيٰ ٽماٽا به ڪندم ڀينڊيون به نه، پوء سوڙهه ٿئي پئي جاء، سوڙهه جي ڪري مان ٿورو سوريو آ، ڀلا دنگ آ نه، هو به مان دنگ ڪري ڇڏيو آ نه، ڇو ڀلا پري هن جي آ هيڏي منهنجي آ، ڪو مسئلو نه. نه نه هن تي ته بابا وڏا جرمانا لڳندا، ڪيس ٿيندا، توهان ته وڏا مسئلا. تون هيڏي معنيٰ پاڻ نه غريب جا ڳالهه، غريب جا سڪ نه ڳالهه ته ٻڌ، تون مان سان نه پيو ڳالهائي سگهين، وڃي ڪورٽن ۾ وڃي ڪري سرڪاري ماڻهن کي وٺي آيو آهيان هتي. تون ڇا چئين، تون ڌمڪيون ڏين پيو نه، تون توکي چيم مان ٻنو ڇڏ ڇڏ. بيهه هاڻي 2 منٽ مان ادي سان صلاح ٿورو ٻڌايان هن کي مان سمجهايان. تون ته پنهنجي سمجهايس هاڻي مان به ته پنهنجي سمجهايانس نه. سمجهائي سمجهائي. ها ادا ٿورو 2 منٽ سائين. ها. مان به ته پنهنجي ڏسايان نه هن کي. ها وا. ها سائين ڳالهه ٻڌو. ها ها. اصل ۾ آهي زمين هن چنڊي جي باقي اهو ٽڪرو. ها. اسان کي منهنجو ئي آهي. رشوت نه منهنجي مٿان ٿورو سائين راستو نه ٿورو سمجهي وڃو. رشوت نه وٺندو. ها رشوت نه ڏينداسين توهان کي. رشوت نه. رشوت نه ڏينداسين توهان کي، ٿورو سيٽل ميٽل ڪيو بس توهان کي خرچ ڏينداسين. رشوت نه ڏينداسين. رشوت نه آهي نه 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 نه. رشوت وٺڻ وارو رشوت ڏيڻ وارو جهنم ۾ آهي. بلڪل صحيح. جهنم ۾ آهي. مان نه رشوت وٺان نه رشوت ڏيان. مطلب مان کي اهو ٽڪرو کپي. بس هڪڙي شيء صحيح. ها. ٻارن جي اسڪول جي فيس يونيورسٽي ۾ ايڊميشن ٿيڻي آهي ننڍڙن ٻارن جي. اڇا اڇا. ها بس اها فيس پريشان آهيان ٿورو. اها توهان پي ڪيو دوستيء ۾. هي ٻنو آ نه او ديوار تائين نه معنيٰ گهٽ ۾ گهٽ مون کي اڌ جريب جو فائدو آ نه، معنيٰ اڌ جريب تقريبن ڪراچي ۾ ائين سمجهو ته معنيٰ ڪروڙن جو آ. ته توهان کي به معنيٰ لک سوا رشوت او منهنجي مطلب خرچي خرچي ٻارن جي لاء. ها ٻارن جي خرچي ٺيڪ آ، نيت ته ڪونهي رشوت جي توهان جي. ڪجهه به نه سائين، نمبر لکي. ها نيت نه هجي توهان جي. نمبر لکي ڏيو هن همراهه کي کٽايو. ٺيڪ آ هي ڏسو هي نمبر منهنجو اٿئي. جي. ٺيڪ آ هي پنو ڦاڙي ڇڏي تان. هاڻي سائين تان ان کي اهڙو ڪري ڇڏيو. ها. معنيٰ جي اڃا اهو ڪوڙو ٿي وڃي. توهان کي مان هن نمبر تي. مان سيٽ ڪيان ٿو، مان سيٽ سمجهي ويس. ها ها اها سائين منهنجي سمجهي ويس سمجهي ويس. اهو ئي دنگ آ، هيڏو ٿورو هلي سسري ويو آ پاڻ ٻنو. ڇا نالو اٿئي پٽ؟ مير خان. مير خان، وڏيرا مير خان، مسئلو خبر اٿئي ڇا آهي؟ مسئلو اهو آهي ته تو ننڍي هوندي کان ٻڌو هوندو ته ڌرتي گول آهي ۽ ڦرندي آهي، زمين ڦرندي آهي، هلندي آهي. ماڻهو جي وڏو شيء ٿو، پهريون ننڍو آهي پوء وڏو شيء ٿو. ائين هيء زمين ٿوري هن لوڪيشن تان ڦري وئي آهي، ٿوري هلي وئي آهي، هيڏي پاڻ هن قدرتي هيڏي وڌي وئي آهي، هيڏانهن وري هيڏي وڌي وئي آهي. ٻڌئي؟ ڪجهه انچ هيڏي وڌي وئي آهي، ڪجهه هيڏي. مان ڇو سوريندم بابا؟ زمين ماء آ، ماء تي به وڙهبو ناهي. صحيح آ، تنهنجي ماء آ، هن جي ماء آ، زمين منهنجي ماء آ، ماء ماء هوندي آ. ٺيڪ آ. ماء بابا مان نه ڇڏيندومان. نه نه ماء ماء جي ڪري وڙهبو ناهي. اڙي تپيدار آ نه، سرڪاري ماڻهو آ. توهان ٻئي پٽ آهيو، هي زمين توهان جي ماء آ، توهان ٽينشن نه وٺو. ماء ڪڏهن ڪنهن کي وڌيڪ ڏئي ٿي پيار، ڪنهن کي گهٽ ٿي ڏئي پيار، ڪو فرق نٿو پئي. ٻنهي جي ماء آ. مان لعنت کي سمجهائين، ڌوڙ پائي وڃي اڻ پڙهيو آ نه. هي جيڪو تون وٺي آيو آهين سرڪاري ماڻهو وٺي آيو آهين، تپيدار، نقشا ڪڍندا آهن. هر شيء هاڻي جڏهن اهو ئي توکي ڌوڙ پوي منهن ۾ چوي ٿو ته زمين پاڻ سري وئي آهي ته پوء مان ڇا ڪيان؟ نه پهريون سال مان اهو ڪيو مان پاڻ. ها ته هاڻي سري وئي آهي نه پوء ٻڌاوي ٿو نه سمجهاوي ٿو نه. ٻڌ سمجهي وئين نه هي ٿيندو آهي بابا هي زمين سري وئي آهي نه تپيدار چوي ٿو. زمين هيڏي هوڏي ٿيندي آهي اهو سال سال تي پنهنجو ٽائيم اسڪيل سان هيڏي هوڏي ٿيندي آهي. مان ڇو کڻندم تنهنجي ڀاء هي ويچارو شريف ماڻهو سڄي عمر توسان گڏ رهيو ننڍا ٿي وڏا ٿيو ڪڏهن هن اهڙي حرڪت ڪئي آهي. هو ته هي بس انسانيت آهي ٻيو هاڻي ڳالهه ٻڌ همراهه کي وٺي به تون آهين نه تپيدار مان ته نه وٺي آيو آهيان نه هاڻي جڏهن اهو ئي توکي چوي ٿو ته بابا زمين ائين ڪري ڪري سري ويندي آهي ته هاڻي سري وئي آهي پاڻ مان ڀلا ڇو سوريندم تون هاڻي وڃ هتي سان الله خير ڪندو. پريشان نه ٿي دل نه لاء ٺيڪ آهي نه هل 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 وڃو هل سيٽنگ ڪيون ٿا هل هل توکي سمجهايان ٿو هلي. چڱو جو اچي ويو همراهه بابا هي ته جان ۾ ڇڏيا نڀاڳو هاڻي اڃا مان جيڪو آهي سو سالو سال ٻني کي سوريندو ويندم اڳ ۾ هي ئي ٻنو سوريان نه ته نڀاڳو انهي کي تاڙيون بيٺو آهي دنگ کي. جان ڇڏائي هن کي وري پئسا ٻه ٽي پاسي هن پاڪ روز جهڙا ڪري هاڻي اڌ جهڙي وڌيو منهنجي لاء گڏجي ٻئي سال وري سوريندومانس اڃا وري ٻيو تپيدار کي ڏيندم خرچي سڄي زمين هن جي قبضو ڪرڻو آهي مانکي هي ڊرائي ڇڏيان نه هي نشان خراب آهي هن کي مان اڳ ۾ هت ڪيان پوء هنن کي سوريندو هلان آهستي آهستي ها ائين ڪرڻو پوندو اڃا روئندو وڃي ٿو.